ویندے ہیں، دعوت، انہاں کوں دعوت ملی ہے تے شادی دی، تے اساں اتھاں ویندے پئے ہیں تے ہمراہی دے منہ چ پاݨی ہݨے نال آ ڳئے۔ تے تہاݙے سپورٹ کرݨ تے اللہ بخش ہمراہی کوں، نعیم رضا کوں، اساں ٻہوں تہاݙے شکر گزار ہیں۔ تے اللہ بخش ہمراہی صاحب۔ جی لالا، اساں ہݨ دعوت ولیمہ کھاوݨ ویندے پئے ہیں۔ آ ڳئی سمجھ؟ اے تاں ہر ویلے چھریا رہ ویندے، کوں رکے نہ، کیوں رکے نہ، اے آ کے پائے پائے لیا۔ اڄ تاں میں سب کوں پتہ تھی ڳیا۔ اساں دعوت ولیمے تے ویندے پئے ہیں۔ تے کیا کیا بس ویندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ واہ جی واہ۔ ویندے پئے ہیں۔ ہاں دوستو، اساں شادی تے ویندے پئے ہیں، تے ݙیکھ گھنائے اڄ تہاکوں ݙیکھ۔ پہلی دفعہ ویندا پئے، پہلی دفعہ۔ ہاں، پہلی دفعہ ویندا۔ دعوت ملی، دعوت۔ پہلی دفعہ دیہاتی شادی تے۔ تے میں اڳے کݙاہیں کائنی ڳیا۔ اڳے دوست دعوت شعوت ݙیندے نے، کھا نا، تے مگر شادی دیہاتی۔ اچھا دوستو، اچھا دوستو، تو میں سݨے گیٹ دی روٹی، میرے کوں کائنی پتا۔ تے جلسے والے انہاں کول پچھو، میرے گیٹ دی روٹی کیا حساب ہوندے؟ او کیا منہ وچ ݙیندے ہوندے کیا؟ کوئی نہ، کوئی نہ۔ ہاں۔ او دیڳڑے ہوندے، دیڳڑے۔ اچھا۔ او ہر بندہ گھروں چا آسی۔ اچھا۔ گھروں چا آسی، تے ول او آ کے روٹیاں دے بھرویسن تے او شیشے تے جناب، 10 دیڳڑے ہک دیڳ۔ 10 دیڳڑے۔ او 1000 روپیہ ݙے تے بدھے۔ چلو، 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 لائک کرو، شیئر کرو، تے ول اساں ویڈیو تے یوٹیوب پر لکھو شکر ٹی وی، تے ول اساں آوے سو، تے جی دوستو، اساں ہݨ پہنچ ڳئے شادی والے گھر تے۔ اتھاں کوئی میرج ہال تے کجھ کائنا ہئی۔ اتھاں صرف گیݨویں روٹی ہے۔ تے اللہ بخش ہمراہی صاحب، تساں ݙسو گیݨویں روٹی دے بارے۔ اے جناب، انہاں دی ٻدھل روٹی ہوندی ہے، یعنی کہ ٻیاں دوستاں دے پاسے شادی تھیوے یا کہیں دے پاسے شادی تھیوے۔ میرج ہال ہوندے تے میرج ہال ہوندے، کیمپ، یہ وہ سارا کجھ تھیوے۔ تے اتھاں وݙے وݙے نظام ہوندے، یعنی کہ ٻلہاویں روٹی ہوندی ہے۔ اتھاں ساݙے پاسے 1000، 1500 روپیہ نیندر پہلے لکھواؤ، ول روٹی وی دیڳڑیاں اچ، اے چھوٹے چھوٹے دیڳڑے ہوسن، انہاں جناب ہک دیڳ کوں جناب او 10 دیڳڑے لڳدے نے، 20 کلو گوشت ہوندے، اوندے وچ او 10 دیڳڑے ہوندے، چڑھویا ساریاں کوں ونڈ کے ݙیسی۔ تے اے ݙیکھو نیندری 1000، 1500 روپے اتنی موٹی۔ ہاں جی، ہݨ اساں دیڳاں سائیڈ ویسوں تے کیا ہے؟ اے دیڳ آلے پاسے ݙیکھݨے، ٻوٹیاں ݙیکھݨے۔ ٻوٹیاں دے چکر اچ ہے، ٻوٹیاں دے۔ اچھا، ہݨ ویسے دیڳ آلے سائیڈ دے انتظامیہ کول ملسوں تے چاچے دیڳ آلے خادم حسین چڑھوئے کول ملسوں تے پچھسوں کیا پکیندے پئے، کیا نہیں پکیندے پئے۔ پیتی آئی تے کم خراب تھی ڳیا۔ السلام علیکم۔ ہاں صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سائیں، السلام علیکم۔ جناب، کیا حال ہے سائیں؟ کیا پکیندے پئے وے؟ اسیں وݙا گوشت ہے۔ مرغی ہے؟ نہیں، وݙا گوشت ہے، جانور اپݨا گھدے۔ اچھا، اچھا۔ اوکوں ہتھ رکھے، ہاں۔ ہتھ رکھ کے گھر پر کھاݨا تیار تھیندا پئے۔ اچھا۔ وݙا جانور ہے، چھوٹا مرغی شرغی کیا نہیں کھاندے۔ اچھا۔ اساں اوندے باوجود ساݙا دیڳڑے the system ہے۔ ہاں۔ 1000 روپیہ دیڳڑے دی نیندر ہے۔ اچھا۔ جیڑھا سڄݨ آندے، اپݨی روٹی گھن کے گھر چلا ویندے، ونڄ کے کھاندے، واپسی آ۔ اتھاں دوبارہ اے یعنی کہ 1000 روپیہ نیندر ٻدھل ہے، مالک دی ڳالھ سݨدے پیا سے کہ جناب ہولے ہولے ٻولیندا پیا، پتہ نہیں شاید آواز دی سمجھ نہ لڳدی پئی ہووے تہاکوں۔ دوستو، اے 1000 روپیہ گھنن، انہاں نے جانور ہک اپݨا کٹھے ہتھ رکھے نے، اوکوں بݨائے نے، بݨا جوڑ کے اوکوں جناب اے دیڳاں دے وچ پا ݙتے نے، اے ہݨ ٻڑکدیاں کھڑن دیڳاں۔ تے ٻڑکدیاں کھڑن، اے ہزار، ہزار۔ اچھا، اچھا، جیڑھی ڳالھ اسی نے منہ چ پاݨی آ کھڑے، ٹھیک ہے، ہݨ آرام نال ٻولے، لالو ویندا کھڑے نال ݙسیندا لالو کھڑے۔ تے ول ٻوٹیاں کوں ݙیکھ کے آوݨے نا۔ اچھا، اچھا۔ سورا اے ٻوٹی۔ وسایا، ول کریم بخش۔ لالو بھائی۔ ہاں جی دوستو، ابا لالو ویندا کھڑا ہے تے ابا کیتے انتظامیہ ٻوٹی چا، ہک ٻوٹی سٹ یار۔ او آہدے ہک ٻوٹی سٹ، میں کوئی کتا تاں کائے نہیں جیڑھی سٹݨی پوندی۔ اے تہاݙے جیہے کھم جوان کوں، تہاݙے جیہاں کوں سٹݨی پوندی کہ کولے جے ویندے۔ اچھا، اچھا۔ دوستو، اے وݙا گوشت ہے، بڑا لذیذ، لذیذ پکائے خادم چڑھوئے نے۔ آ ڳئی سمجھ؟ بڑا زبردست گوشت پکیا پئے لالا۔ تے مرغی نہ پکائی کرو، اے یاد رکھائے۔ وݙا گوشت پکایا کرو، مزہ ہی آندے، لذت ہی ہوندی ہے، تے چس وی آندی ہے۔ تساں مرغی پکیندے وے، پھوک بلا ہوندی ہے، جیویں پتے والی پھوک نہیں ہوندی، اوویں پھوک ہوندی ہے۔ چھجا کھڑے ہونے، مطلب ساری ٻوٹی کھا ونڄاں۔ جی دوستو، ٻوٹی پھاسی ڳئی ہے بابا، ٻوٹی پھاسی ڳئی۔ ہاں جی دوستو، ہݨ اتھاں پچھوں نیندر لکھیندی پئی ہے، جیڑھا ݙا ہے۔ ہاں، انہاں نال ڳالھ کریسوں۔ تے اتھاں نیندر لکھیندی پئی ہے کہ 1100 روپے، پتہ نہیں کیڑھا حساب ہے، انہاں کول پچھسوں۔ تے اتھاں نیندر لکھویسن، ہک دیگ وچوں اللہ بخش ݙے ݙسے کہ 20 کلو گوشت ہوندے تے 10 بندے چیندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ لالا، تساں بھاری روٹی چاوݨ آئے کھڑے، ڳݨویں؟ اچھا، کیا حساب ݙیندے پئے؟ اے 20 کلو دی دیگ ہے۔ اچھا۔ 10 ایکوں دیگڑے لڳدے۔ اچھا۔ تے 1000 روپے ٻدھیل ہے۔ اچھا۔ اتے ودھا کے 1200، 1100، 1500۔ یعنی کہ جیڑھا کوئی اپݨا اے نظام دے، یعنی کہ کوئی 1500 ݙے ݙے، کوئی یا 2000 ݙے ݙے، کہیں دا دل ہے یعنی کہ۔ اچھا، روٹی تاں گھر ونڄ کے پکیندے وے؟ پکی پکائی گھر وچ۔ روٹی اتھوں ملدی ہے؟ ہاں۔ اچھا، روٹی گوشت اتھوں ملدے، اے ٻدھی ڳݨویں روٹی۔ شہراں وچ میرج ہال تے فلان تے ڈھمکان جو۔ جی دوستو، ہݨ اساں اڳے روٹی کھادی تے شادی دی۔ ابے میرے کوں نہیں پچدی، میرے کوں ولوں نہیں پچدی۔ اساں ہݨ ہاضمہ کرایا تے، تے دوست سارے بھرا عمر وݙا صاحب ساݙے نال موجود ہن، تے رانا بلو صاحب بھی موجود ہن، تے انہاں نال ڳالھ مہاڑ کریسوں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ میں گھنگلو کھاندا کھڑا وی۔ کیا حال ہے؟ بلو بھرا ٹھیک ہے؟ ویسے ٹھیک ہے۔ کدے آئے ہو؟ شادی روٹی چاوݨ آئے، ڳݨویں روٹی ہوندی ہے۔ جی ہاں۔ اچھا، ایندا کیا نظام ہے، تہاکوں پتہ ہے؟ جی بالکل، ایندا نظام دا ساکوں پتہ ہے۔ اتھاں نہ کوئی میرج ہال تے نہ کوئی مسئلہ ٻیا۔ جانور اپݨا گھن کے ذبح کیتا ویندے۔ ٹھیک ہے، انہاں مطابق روٹی جیڑھی ہے اتھاں ٻلہا کے کھواوݨ والا کوئی اتنا رواج کائنی۔ ہر بندہ آندے، اپݨا برتن گھن کے آندے، برتن پیسے ݙتے، برتن روٹی پوائی، چیندا تے او ڳیا۔ اے ہوٹل والا کم ہے، پیسے ݙتے سامان کیتا واپسی۔ بس ایہو کجھ ہے۔ صحیح، صحیح۔ تیرا دل دادا سی میرج ہال ونڄوں، نکے ڳلیں چ ونڄوں، بو والی جگہ ونڄوں، جتھاں اچھا، اے ݙساؤ سائیں، اے ݙساؤ، تساں شادی ہال دے وچ کیوں نہیں ویندے، کلب مارے دے وچ؟ اتھاں ساکوں یقین کائنی آندا بھئی ساکوں کیا ملدا پیا۔ حرام ہے، حلال ہے۔ ہاں۔ Yes, that's good. دوستو، ݙیکھو، رانے عمر صاحب نے بہت وݙی ڳالھ کیتی ہے، بہت وݙی۔ اچھی ڳالھ کیتی ہے۔ انہیں آکھے کہ اساں شادی ہال اچ ایں واسطے اساں نہیں ویندے، پتہ نہیں کیہو جئی چیز ملدی ہے ساکوں اتھاں۔ تے اے وی پتہ کائنی ہوندے کہ اے آہدن اساں جانور ہی اپݨی اکھیں نال کوہینے ہیں، اکھیں نال ہی اساں پکوینے ہیں، سارا کجھ اساں اپݨا نظام اکھیں نال ہی کروینے ہیں۔ تے کیونکہ دل فکر نہیں رہ ویندا کہیں چیز دا وی جناب۔ سارا کجھ اساں خود کرینے ہیں اپݨے اکھیں دے سامݨے، کیونکہ ایں ڳالھ دا ساکوں یقین وی ہوندے۔ ول مسئلہ ہے کہ میرج ہال تے تساں ویسو، پیسے ݙیسو، ول تساں بے چنتے تھی ویسو، انہاں دی مرضی ہے جو تہاکوں کھوا ݙیون، تساں کھا کے آ ویسو۔ کیا پتہ حلال ہے یا حرام ہے۔ یا حرام۔ جی میں شرم نہیں آندا، اوں ابا چھڑے دے تے ول جیڑھا نا توں سارے کوں کھا چھڑے، تے کجھ کھاوݨے دا۔ کھادی رکھ، کھادی رکھ، کھادی رکھ۔ اپݨا گھر ونڄ کھا۔ نہ ٹینٹ دا خرچہ، نہ کلب، نہ کوپے، نہ سوال، نہ ڈھمکان، نہ شکلال، نہ مڑگال۔ ہکو جان، ہکو دیگڑا تے پلیٹاں گھر دیاں، ہر شے انہاں دے، پتیلا روٹی انہاں دے ݙتی، جان چھڑوائے۔ اے ݙیکھ نو دوستو کہ جیڑھا نا بڑا خرچہ تھی ویندے شادی۔ ابا تیں شادی تے کیا کیتا ہے؟ میں لالا ایں اپݨا مندر چھوڑ کیتا یاد ہے۔ مندر چھوڑ نہیں تھیا، مندر چھوڑ تہاݙے جیہاں دا تھیندے۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ کیونکہ تساں ہݨ تہاݙے مندر چھوڑ ہݨ تہاݙے تھیندے ودن۔ میں تاں چاول پکایا نا۔ ہاں۔ ݙو دیگاں ساریاں پکایا نا۔ ہاں۔ بس چڑھدے چڑھدے سارے چلے ڳئے اتھے۔ اچھا۔ برات گھن کے۔ تیکوں بس گھل ڳیا نہیں۔ بس۔ او غریبی جو حال ہے، ہر بندہ غریب جو تھیا۔ اچھا۔ نظام ہے، ہر بندے دا اپݨا اپݨا ہے۔ نہیں، جݙݨ تیݙی شادی تھیسی ول پتہ لڳ ویسی، توں کیڑھی شے کھوتے گھن ویسیں۔ ابا میں شادی کر کے کھوتے نہیں گھن ویسیں۔ میں وانڈھا رہتا شادی کرݨ۔ کھوتے تے ٻلھیسوں۔ یار ابا لوکاں کوں گھوڑے تے ٻلھینے، تیکوں کھوتے تے ٻلھیسوں۔ بھائی ابا آکھ سڳدے۔ بھائی میݙے چاہݨ والے، ساݙے چاہݨ والے ٻہوں بھرا ہن جیڑھے ہاں، کئی شے نہ، کوئی نہیں آہدا، کوئی نہیں آہدا۔ اڄ کمنٹ سے پتہ لڳ ہاں، پتہ لڳ ویسی، ول صحیح پتہ لڳ ویسی۔ ہاں جی دوستو، ہݨ اساں تہاݙے کول اجازت منگسوں۔ اللہ بخش میرے ساتھ نعیم رضا تے جلدی جلدی ساݙے یوٹیوب تے ونڄو، لکھو چھیپر رستم ٹی وی، اتھاں ساݙے گیت آوسن، ماہے آوسن، ڈرامے آوسن تے ول ایہو سویں سرائیکی پروگرام وی آوسن۔ تے انشاءاللہ تعالیٰ تاں ہݨ جیڑھے پروگرام تہاݙے گھن کے آندے کھڑے ہیں تے پلیز پلیز ساݙی ٹک ٹاک I D ہے، اتھے تک انشاءاللہ لنک ݙیسوں۔ امرا اللہ بخش امرائی دے، علی حسنین میݙے تے رانا بلو ناں دے سارے ٹک ٹاک آ ڳئے۔ ہݨ اللہ بخش امرائی، نعیم رضا تہاݙے کول اجازت منگدے ہیں۔ اللہ سوہݨے دی امان۔